اے رما چون اے شریں؟ اے لوگ آپ جنگے تا نشیا دور دتے مارا بے لوگ کا۔ اے کدی شر بی اے چوک؟ شریں برکت، تو چی کنگائے؟ ابا، من لوگا آپ جنگا نہ گندگائے۔ شریں من ترا گوشاں، تو اے لوگا شریں چی واسطہ آپ جنگائے؟ ابا گپے زانے، من ماجد دی، ماجد لوگا وتی آپ جنگا۔ من جست کو تو چیا آپ جنے؟ شی من ہمے واسطہ آپ جنا، لوگ مہر بی، توکا پدا واپس سرد بی۔ من چو برکت، بے آرام تی ہوش کجا شتا؟ ماجد لوگ و پکائی ہنی ہڈ کتگی، آیا آپ ہمے واسطہ جتا کہ بلی مہر بی مضبوط بیتے۔ ای و کچاہیں لوگے تو ایشیا آپ جنے، ایسی پر دیر و دیر کانتے، میں سرا کپی گھر کی بی، مارا کشے نی تو۔ ابا تو گپے زانے، تو پیر ئے، تئی ہوش کار نکن۔ شیا آپ جنے، نمب بی، سرد بی، وش بی، واب وشیں جنے ما۔ برکا منی چو، ما پیر نیاں، تئی ہوش شتا۔ ترا اگاں سردی لوٹگی گے نا، برو کار دندائی بکن، اے سی ء بیار، کولرے ایشیا جنے، اے وش سرد بیتے، اے آپ جنگا سرد نبی کولیگاں، اے کپی مئے سرا ما تو دوئیں مریں۔ ابا، تو مرگا انچو مرے، ما ہم مروں، ادا کس نہ بچی۔ تئی ہوش کار نہ کن، تو منا بیل ما کاراں۔ تو برکت جان چو مکن۔ شے آپ جنے بدی۔ اللہ، اچھا تو مکن برکت جان۔ بدی مور بی مور۔ نہ، نہ بلی، مکنی قربان۔ تو بیل منا آپ جنے بدی۔ واجہ کپی۔ موشا بدی شی کپی۔ موشا کپی۔ بلی شیا۔ ایر کشے۔ بیوقوف بو چوکیا کتگے۔ موشا بلی اسی جنانی۔ برو کار دندائی بکن، اے سی ء بزیر بیار نہ بجنے۔ سرپد نبی ہچ من گپاں۔ تو واقعی ناسرپدی ئے۔ تو سرپد نہ بے۔ کجا کار دندا بکناں؟ ادا کار دندا یا۔ تو بل ما آپ جنا سرد بی، اے سی ء بیار لائن ترا۔ ہاں۔ لائن تی 2 گھنٹہ تی لوگ سرد بی۔ نہ لوٹی سرد کنگ۔ ترا سردی وش بیتے۔ ما وش ہمے وڑا منا گرمی وشتر بی۔ لائن 2 گھنٹہ یا۔ برو کار دندا کن۔ مزن سردی والا تو ہست بے۔ اوہ، اے گند جاہلیں کانٹی ئے۔ چوشیں جاہل۔